ازي አገልግሎት ድምጺ ሰላምና እዩ አገልግሎት ሬዲዮ ሰላምና كل جزء مشت كابشو منتن فرعن كساعة الشعاتة بزالسان حدن حتصير معبل يفنو حجي من إسين هيوتن زبل مدد حزنا قريبنا لنا سلام እግዚአብሔር አምላክ መስኩል ለኻትኩም ይኹን ፍቁራትን ፍትዋትን ተኸታተልቲ መደብና ንሎሚ ክልተ መደብ ቀሪብናልና ፈለማ ጌርና ሰሪዕና ዘለና ካብ ዘጻት ዝተወስደ አቦነት ናይ እግዚአብሔር ዝብል ሓውና ሄኖክ ዘዳለወይ ቀዳማይ ክፋሉ እንሆ አልዮትካ ንማን እዩ ኢየሱስ ገጽርኢኻ ፍጹም ዘይተረዳው ጽውዓካ ትርከበሉ ሰባት ይርዩ ደጋዊ ኩነታተይ ንስኻ ግን ትሪ ናይ ውሽጢ ልበይ ሰባት ይርዩ ደጋዊ ኩነታተይ ንስኻ ግን ትሪ ናይ ውሽጢ ልበይ ሓስን ክትክስ ከለኹ ኩነታተይ ንስኻ ተቕልበሉ كدكب كحلل كألقو لألم عن السخا تقلبلو قابت مفاسي كربا زخونكا منفس قدوس كبر لكا قابت مفاسي كربا زخونكا منفس قدوس كبر لك سلام تخاتلتي راديو سلامنا مساكم زلخو حاوكم هينوكي كم صقا املاخ لما انتي نا اغزابيهر ابونت زبلينا خنمهار كاب اوري زصات معرف 15 فقدي كلته زلو خنببه اغزابيهر حيلين مزمورين مدحانيكا كونني اذا املاخ يمو كخبره املاخ ابوي كبكبله كزاربو خلوزيم دك اسرائيل سي املاخ ابوي لهم نعاينا خنريالو معن يا بير املاخنا قصار نفس وكف فتحك ازي يبا الكا قالكا اوش اعصمتي اوشتي انغعنا اتيو اغزابير نتزموت زمسل دلو نغراتنا فتحت حبيلو اغزابير مخفات قالكا يبري نفس وكفنا برهان يكون امين املاخسي ابويو زبلسي سلامتايم زم دك اسرائيل بخمس منقدي نغزابير كغلصو ويكا كزمرو لخيلو مابت مزمرو نزبل نغرينا كردينا ابون عدن فلاليخ نغركو ابو بزح غيزه ندحرينايو ننغرات كمزن غبر ويكا حدا نغرسي نختلومدوس يحجزك حجي فقرنا يا ابو بمنتا يزغلص مسيلكم ترين يغبركا مالتي ادغا بزح اوان بعلا ختحلفو يا تدلي نغراس كل نغر بقى ولا ابعرت كخلخه ختبل عكاسي ايچنكاني ابوها تسكم زغبر نعمت مكينه من الماد اندحر كوينس ادت فرح كم زداخي يكون كم زداخي يكبروا نعا كل غيزي قول عز الله خوين يسمع ابوها كيد مكينه ترين غبر تمهر كم زن غبر وصيخات ملس غيراي تردونيا اد ابوها بزح غيزي انت يغبر مسيلكم بقى نعاخس بولخ غبرك يزدلي وصيخا سب ايكونكا ويكا غوال كونكا خاسي ملتي غوال ملت سبيت غبركاسي تناتون فقرس بخلتي سيغلص حدا كحلفلكا زدلي حدا دماسي بقى كلام دكا زدلي حجي دك اسرائيل بزمن قد زيوم مسلنسي نا املاخ مسرائي وسي انتي لهم مسيلكم املاخ ابوي لهم سيكو قلت جميرو انا بقوم يا تردياتني حجي متان اززانتا ابزصات زلكم زصات بمنتي اتفلت مسيلكم بموصا اتفلت بقى كاو حدا بارنت سنبره ناي مدري نجر ناي غبص نجر ناب كانان دك اسرائيل زوصلو اغاطامي زي مصحف زبزي زفلت مالتي دك اسرائيل كوصو دليمسي او بزح عمتات سلازغبرو كنوصينا يلمو 10 تمرتي ويكا قدم زيات 9 تمرتي بزح غزي ن فورون اريموس ولا حنت خصدو مايكاده لما انت حرايب لهم صباح يغرفوا لما انت حرايب لهم صباح يا ابي دحريو ذا عسريت جن اغزابير نو بوخري كله غبصي
ሃሪም ወይ ከዓ ወቂዑ ማለት እዩ ሽዑ ፈርዖን ንሶም ኩሎም ጎላውን ኩሎም ግብፃውያን ብለይቲ ተንሱ ሙት ዘይብላ ቤት ኣይነበረትን እሞ ኣብ ግብፂ ብርቱዕ ዋይታ ኮነ ንሙሴን ንኣሮንን ብለይቲ ፀዊዑ ድማ ንስኻትኩም ደቂ እስራኤል ተንሱ እሞ ካብ ማእከል ህዝበይ ውፁ ከብቲ ዝበልኩሞ ኪዱ ንእግዚአብሔር ኣገልግሉ ከብቲ ዝበልኩሞ ድማ ኣባጊዕኩም ኣሓኹም ውሰዱ ኪዱ እሞ ንዓይ ከዓ መርቁኒ ይበለ እቶም ግብፃውያን ድማ ኩልና ክንመውት ኢና ኢሎም ነቶም ህዝቢ ካብታ ሃገር ቀልጢፎም ክወፁ ሃወኽዎም ዝኹሉ ይልምንዎም ነይሮም ክንደይ ዓመታት ኣብዮም ሕጂ ግን በቃ ውፁልና በዛ ለይቲ እዚ ኢሎም ክውኽዎም ከለዉ ነሪ ነዛ ሓሳብ እዚ ሓዙለይ ድሓራ ማእከል ከነእትዋ ኢና እቶም ህዝቢ ድማ ብሒቖም ገና ከይቦኽዐ ወሰድዎ ነቲ መልወሲኦም ከዓ ብክዳውንቶም ጠቕሊሎም ኣብ መንኩቦም ጾርዎ እስራኤላውያን እዮም እዚኦም ደቂ እስራኤል ከዓ ከምቲ ሙሴ ዝበሎም ገበሩ ካብ ግብፃውያን ኣቑሑ ብሩርን ኣቑሑ ወርቅን ክዳውንትን ለመኑ እግዚአብሔር ድማ ነቶም ህዝቢ ዝደለይዎ ኩሉ ክህብዎም ኣብ ቅድሚ ሰብ ግብፂ ሞጎስ ሃቦም ንሰብ ግብፂ ከዓ ገፈፍዎም እስራኤል ድማ ብዘይ ቆልዓ 600,000 ዝኣክል ኣጋር ካብ ራዕምሴስ ናብ ስኮት ተጓዓዘ ዓቢ ህዝቢ እንደይ ዝኣክል 600,000 ዝኣክል ተዋጋእቲ ሓያላት ዝበሃሉ ጥራይ ተቆፂሮም 600,000 ካብዛ ናይ ግብፂ ቦታ መን ትበሃል ራዕምሴስ ትበሃል ማለት እዩ ሕጂ ካብዚ ኣዮም ዝብገሱ ዘለዉ ናበይ ገጾም ይኸዱለው ናብ ከነኣን ገጾም ይኸዱሉ ሙሶም ድማ ብዙሕ ውስዋስ ህዝብን ኣባጊዕን ኣሓን ኣዝዮም ብዙሓት ማልደየበ እዚ ካብ ግብፂ ዘውፅዎ ቡሑቕ ኣይበኹዕ ነበረ እሞ ካብኡ ቅጫታት ሰንከቱ ኣብ ግብፂ ስለተሰጉ ክደንጉዩ ኣይከኣሉን እሞ ስንቆም ኣያዳለውን ነበሩ ደቂ እስራኤል ኣብ ግብፂ ተቐሚጦም ዝነበርዎ 430 ዓመት እዩ ኮነ ካብ መወዳእታተን 430 ዓመት በታ መዓልቲ እቲኣ ኮነ ኩሎም ሰራዊት እግዚአብሔር ካብ ምድሪ ግብፂ ወፁ እዛ ለይቲ እዚኣ በኣ ምድሪ ግብፂ ስለ ዘውፅኦም ንእግዚአብሔር ፍጹም እተሓለወት እያ እታ ለይቲ እቲኣ ብኩሎም ደቂ እስራኤል ንውሉድ ወለዶም ፍጽምቲ ንእግዚአብሔር ዝተሓለወት ስለዚ እዛ መዓልቲ እዚኣ መዓልቲ ፋሲካ ተባሂላ ትበዓል ካብ ግብፂ ደቂ እስራኤል ፈጺሞም ዝወፁላ እያ ማለት እዩ 13 ፍቕዲ 4 ንስኻትኩም ብወርሓ ኣቢብ ሎሚ ትወፁ ኣለኹም ክኸውን ድማ እግዚአብሔር ናብ ምድሪ ከነዓናውያን ሒታውያን ኣሞራውያን ሃዛውያን ይሳብያን ናብታ ፀባን ማዓርን እተውሕዝ ንዓኻ ክህበካ ኢሉ ነቦታትካ ዝመሓሎም ምድሪ ምስ ኣተወካ ሽዑ ነዚ ኣገልግሎት እዚ ኣብዛ ወርሒ እዚኣ ሓለዎ ይብለና ኣሎ ስለዚ እዚኦም ሰባት እዚኣቶም ካብዛ ዓዲ እዚኣ ልክዕ ተበጊሶም ናብ ምንታይ ክኸዱ ይደልዩሎም መሲልኩም ናብ ሃገሮም ክኸዱ ደልዮም ኣሎ 600,000 ሰባት እዮም ቆልዑት ኣለዎም ኣረግቶት ኣለዎም እንስሳታት ኣለዎም ኣባጊዕ ኣጣል ኣድጊ ዝተፈላለዩ ናብሮም ብሙሉ ሕጂ ደቂ እስራኤል ሓደ ነገር ክትፈልጥዎ ዘለኩም ካብ ዓዶም ናብ ግብፂ ምኻድ ኮመን ነገር ኢና ዋላ ብታሪኽ መጽሓፍ ቅዱስ ብዙሕ ግዜ ርኢና ኣለና ንኣብነት ያዕቆብ እዚኣ ስድራ እዚኣ መበገሲታ እንዳ ያዕቆብ ምስተመዩ ኣብ ግብፂ እምበር ከምዚ ይሽየጥ ኣሎ ምስ በልዎ ንደቁ ናብ ምንታይ ሊኢኹ ማለት እዩ ናብ ግብፂ ሊኢኹ ካብ ምንታይ ካብ ምድሪ እስራኤል ሲ ናብ ሕጂ እንታይ እየን መሲልኩም ምድሪ እስራኤልን ምድሪ ግብፅን ከምዚ ጎረባብቲ ሃገራት ከምዚ ናትና በለቃንበሎ ካብ ኤርትራ ናብ ኢትዮጵያ ካብ ኢትዮጵያ ናብ ኤርትራ ካብ ኤርትራ ናብ ሱዳን ካብ ሱዳን ከዓ ናብ ኤርትራ ከምዚ ዝኾነ ነገር ከጓንፍ ከሎሲ ብስግረዶ ርዶ ነገር ጎረቤት ሃገር ኣላትና ወይና እንኸደላ ማለት እዩ ሳቶም ከዓ ዝኾነ ነገር እንድሕር ኮይንኻ ይመፁና ናብ ሱዳን ሕምስምስ ክብል ከሎ ሃዲሞም ዝኸዶ ናብ ኤርትራ ናብ ኢትዮጵያ ነይሩ ሕጂ ከምዚ ጎረባብቲ ሃገራት እየን ነይረ ከምዚ ሕጂ ኣብ መንጎ ባሕሪ ፈሊዎን ዘሎ ሃገራት ኣይኮናን ነይረ በቃ ዝኾነ ኣብ ጽቡቕን ሕማቕን ኣብ ዘጓነፍሉ እዋንስ ይኸዳ ነይረ ንኣብነት ኢየሱስ ክርስቶስ ክቐትልዎ ምስ ደለዩ ማርያምን ዮሴፍን ንኢየሱስ ሒዞም ናበይ ከይዶም ቃል ኣምላክ ከም ዝነግረና ናብ ግብፂ ሃዲሞም ነይሩ ኣብ ግብፂ ድማ እቲ መልኣኽ በቃ እቶም ንዑ ቀትልዎ ዝበሉ ሞይቶም እዮም ንባዕሎም ኪድ ምስ በሉኻ ንዖም ሒዞም ተመሊሱ ሕጂ ዝኹሉ ዝዛረቡ ዘለኹ ድሕሪ ባይታ ዝበኩም ዘለኹ ሓደ ነገር ንምግባር ኢለ ቀረባ እዩ ነይሩ እቲ መንገዲ ንምባል ኢለ ካብ ግብፂ ናብ እስራኤል ካብ እስራኤል ናብ ግብፂ መኻድሲ ንደቂ እስራኤልሲ ከምዚ ተራ ነገር እዩ ነይሩ ጠሚዮም ዝኸዱሉ ፀጊቦም ዝኸዱሉ ዓይነት ወይ ከዓ ሃዲሞም ዝኸዱሉ ዝዕቆቡሉ ዝነበሩ ዓይነት ሃገር ጌርኩም ሕሰቡ ከምዚ ጎረቤትና ኢትዮጵያ ተኺልና ናብ 17 ክንከይዲና እንታይ በፂሕና ኣለና ካብቲ ዛንታ ብዙሕ ሰብ ከም ዝኾነ መበገሲኦም ቦታ በቃ ፈርዖን ድማ እንታይ ኢልዎም ኣሎ ኪዱ ውፁ ካብዚ ዓዲ ኢልዎም ኣሎ ማለት ኣብቲ 13 ከምዚ ይብል ኮነ ድማ ፈርዖን ነቶም ህዝቢ ምስ ሓደጎም ኣምላኽ እቶም ህዝቢ ውግእ ምዝሪኡ ተጣዒሶም ናብ ግብፂ ከይምለሱ ኢሉ ነበረሞ እታ መገዲ ፍልስጥኤማውያን ንሳ ቀረባ ክነሳ ኣምላኽ በኣኣ ኣይመርሖምን የገርም ኣብዚ በቃ ትመልስ ረኺበ ያለ 13 እታ መንገዲ ካብ ተልሚ ካብ ግብፂ ናብ ምድሪ እስራኤል ቀረባ ያ መጽሓፍ ቅዱስኩም ይብለኩም አለ 13 ግን እግዚአብሔር ስብአ አሳይመርሖም
يفلت علىكو فرعون كو خيدو يلوم الله وصيلوم علىكو كيدو نب عدهم يلوم علىكو جن أملاخ بتاز فلتوا من جدي بتا قربا زخانت من جدسي أي مرحومن أنت خوينو زي مرحومن حيلنا خوين ناسي حدا نجر ملسنيرو أب أنت يبلالله مسيلكم كلتا نجر قصر حدا أتوم هزبي وقع مزريو تتعيصب ناب قبس خيم اللسو أب كدم يوم تواقع تعدلو فلسطينيان زبهالو انت حر إسرائيليان موصلو مريتهم كملسوس لزخونو بأركس يلوم نوق تداليهم كسبيوهم إسرائيليان كا430 عام تجزيهم يم نابز زموت زلو وقع زبهال رسيعهم يم قال الله تواقع تسابات هيكونون زمسوات زياتهم مغنياتو انت يكونوا من درنا تجزيهم سلزصنحو حجي مسيلهم كريون كلوس تواقع تسابات مصر أيش تمن قد خاص فلتوا حقوم هبا بيلو من أبي قصهم خديم ناب قبصهم الله سويم نكسي أبير كقدعوهم سلزق زي أبير سنتا جيرو مسيلكم عتاز أملاخ زين نعاتهم وكينو قرومن ما بقس يوم بقدميهم من بدحريهم من أنا اللهم خيدي بدحريهم كقدميهم يلوهم زلوا حجي بتاز فلتوا من قدي بتانا يوبوم ناي يوقب بتانا يوبوم ناي زموس ولا زي كونس كال من قدي أو زي أبير ناب كاله وسيدهم نابي ناب تاز دليوا بتاز فلتوا حد صار من قدي زي كونسي بخال نويح من قدي جيرو وسيدهم أنت تبل دري خاص كله تبل دل خان حريركم إني نبي هوت ناس كنا مسيانا زان تاسي أبي هوتنا نحن ساسي نجارات ينوحنا حد صار كلا تزد لنا يا أتانا برخت نجرنا أتابك تامن قدس حد صار لنا وتينا خلنا سي جنس جي أبي هرسي كاد من قدي جيروسي مرحنا أجرمكم كم زخونكم مولو نجاريلا بقى حد صار صغات تصبخها ويز فلت كان نجرالو بيزنس خوني خي منابرة خوني خي تعنا خوني خي حد صار من قد بقى تعيل كخس جرايل كذا حسب كاسي جاي بيرس كان من قد يمرت زكرمكم كارتان دحركيتكم ريكم زكرمكم أفريقيان إيشيان ولو كم أكل مبرعن ولو نزي ناي قدم زي سويس كانال زبال أمونغو زفلالين زلو نجرات أي توقعت النير سلزي مدري نيرو حجي بحري زلو توقعيتيو 10 عام توسيدون كعيتهم ما يمنعوا 10 عام زأكل جيرهم مسقعاتو إتي ميترانانسي مسريرسي الرقيبهم سلزخا هيوت ويكان النقدخا قربا ويكا قليلكم زخون يزارولنا أو 10 كسا 10 نا 10 عام زأكل كعيتهم الرقيبهم شعوقن زي توقعات من قد حد صار يعني راه زي أبير بس حد صار من قد زي أتوم نعاهم سي كمرحوا ما يفتون مغنياتو تيلكمني أبو سلزخون أبوها أب كندي إسقابة تريو زلها حسير من قد زي كونسي كال من قد مريت اللهم مغنياتوس أب كدمي يوم تواقعت نجرالو أب هيوت نحنا زين فولتو زي أبير سق إلنا ندحر نوح من قدنا حدا نجر ندحر تقعزوها اللي هنكونكم بروخات أنا لو ما عند بونت بسرعة حزلكم متير لهم زي أبير يزمر حكم زلوا أجات أمن نجرات هيكونا هيوت حدا نجرات ستسفى أملاخ سنوي حكم خوني خلي أنا رجس أنيا خم زبوركم سوات أبزم أكل ندحر هاللي هنكونكم ناجات أمن نجر كوينا أيكونا زي أبير أبو خايو أبير أبوي وزبالكم السيو من قدت أو يوسي أب كندي تخابيد زوس دكاس نبكال نجارات جيرو يوسدك الله سلازي أبوهاي وهم زجبر زل أملاها أبوهاي من قدي تجاجي خاي كون كان ويك دونجي نتبل زلخا دونجي خان نتبل زلخا خال نجر كون كاز زلخا كال نجر كي مثلك أملاها أبوهاي خم جيرو فنكت سلينا شعو تمزيلو إيلو نبر موت من قد فلسطينيان نسا قربا كنسا أملاخ بقى مرحو من أملاخ جنة هزبي من قد برخابيلو نبحر إيرترا أزورو قرمي زبلكم بكا أملاخ سي تاي كريزي ديو سقعت بدي سكبرت عطار من قد خلا مخاخ ندز أكل تهزبي شد شميتي الشحزة أكل تهزبي حسكاسي أب كندي درق نقص مريت غير كاب كندي تخبي الكاف تعدي بوتاتو بصحص طويخات نبحر زقو مسيوتكم أتحاحزوا كم يدل يعني زقرموكم كاب قبسي ناب إسرائيل كتكيد كلها تخيل كان مبرات خيل 8 كيلومتر أزي قرباي كاب قبسي ناب إسرائيل سي كندا كيلومتر ثاني حمسيلكم بكيلومتر تقولوا كاب 320 كسا 400 سقاب يرساليم تأتو مالتي بمايل الصغير نغاقل تميتي مايلس 10 حدا معلت قال يوستلك أملاخ كنز قرمكم سي أب كندي ناب مبرق أبيلو زمر حكم سي ناب إيرترا تفولتوا ياخو ما بتحت قبس مبلوا ناب تحت ناب سيمين أبيلو زي أبيرسن نتزبوس ناب سيمين أبيلو مريحو أنت صارت من قدخ كم زخونكم هاللهم لبيوت بروخات لما أنت تفويسنا من تخنكي السقم تصبيوا مبرق نجارات زخونكم دلوا سمي نايوت كان نجار تصبي زلخا خالد السقا من قدخ زقنع زلخا ناب كالد زخونكم سبات هاللهم له صدق إلكم لو ما عندي بقى مريحنا أملاخ أنا الرجاء قصير عند رأى خيوسي درق غير كان نورمال من قد سيمبل حلف كتبوا تخيل هيوتسي أملاخسي مريحو أزيرو برخا غيرس نام تأتيو ناب بحري أتيو أبو يكون عنده
أبو سلزخوني ناب بحر إتيو سلام تاي تلكم نسي أب بحر زترف صلاة اللوم إذا صلاة أزي ندحر لهم أنت بحر تزياتي كل جزء خاب قبس عند تبقسن إسرائيل كشو جرومي بزح نجر تلزق زي أبيهر إذا زي تقعت زلوا سويس كانال خليلو هزب إسرائيل سي ناب كأي بحر بتحيو هذا حنس أب كلميهم ناب زي سجر نجر ندحر آتيهم هاليهم أب كلميهم بقى غندق لزخون بحر ندحر مسي هالي خوينو الصهم كسجروا يا إتزكتات لكم زلوا صلاة إتزكتات لكم لحظة بلوكم نجر أو خترفي آمين دو جي أبيهر جيجا زبال نجر يقولون جيجا من قد أملاخ يمرحني أنا رقصني يا بحق لكم الله نمنتاي نابز نجر زمسين نمنتاي نابز سدت زمسين ما قليهم أب أفريقيا لنا قلينا بقلي نحنا يتعاملنا نزجر ما كان عهون نافق الصخمة يتعاملكم النابز تدلي قل كل ندرات حنس حوسوس لنا إذا مريحنا زي ما أملاخ مريحنا جيجا مريحنا يقولون تايدا عند حرت بايرس زي أبيهر تخبيرس نبحري مريحوا ميلان نابك بحري أجرمكم نابتوبو تخموصي سواء حموشن مايلس جلسين نتحتي أنت صرنا من قدام متى أملاخ كاي تجاك من قدي تجاك خناجو من قدي تجاك نويحي تبلزلخ نويحي نتبلزلخ هاي تجاك تايدا عند حرت بايرس مسيركم زي أبيهر نعاخات رايزي كونسي نتم بدحري خازكاتات لو خازلو نعاتهم كستمهم سلزدي بيبي حمام دي تخاتاتي لك تغند دي تخاتاتي لك قال نجر دي تخاتاتي لك جزي كاز نبرة نجرات ندحر حالي يا بير حنسان حوارن كستمون دحردي نابي قص إزمار حكام مسيرك ولا نعخاس ويرد زخونا نجر كريستنا خجمر كله حدا نجر كنقركم انت لنا هنا نسوبكم نهزل العالم يوتا لك يسوس قويتا كمزي شعوس اتو مسبلك ياسي حنسا اسكاله كويني سان حاك وكمزي سمعكم ما تخصع زبلي قبرك اجو ما فكو صابلو حرايدو انا سمعكم بقى يسوس نهزل العالم يوتي بقى كل نجر كان داسلت اندالم لما تراي خيد هو خم اندي جن سبايك تكون تخونكا ويكا ملئت قال تكون تخونك أملاخ ست ببحري حلفكا بقالي حلفكا إذن وانا عخا ترين مقبردي نو نتسالعي 5 أميجو قالاتون مسكرناتاتون قلنا عخاقن عبنا قرمتان كخوني سلازي هدئ كبل بروخات أب كدميخم بقى سوئدون دا تخطاتي حاليفي يتبيلمو قليل كامسكر كساب كدمي خاز تقتر نقرارلو كم نايدك إسرائيل تاي نسو مست أميومي أحبوتي قلبنا سنعو أتشوخا دوبك يلوني بتصبتي دهيكا سنعو عملك مسخير برتق يبلوني بالقلكا ببزوح مقدي نمردقني في زيت السلكي كندي تحالي سلام እግዚአብሔር አምላኽ መስኩል ኻትኩም ይኹን ፍቁራትን ፍትዋትን ተኸታተልቲ መደብና ለሙን እቲ በተኸታታሊ እንሪኦ ዘለና ዛንታ ናይ መጽሐፍ ቅዱስ ንዑይና ክንቅጽሎ ኣብ ዝሓለፈ ግዜ ኢየሱስ ክርስቶስ ኣብ ብሉይ ኪዳን ብኸመይ ተገሊጹሎ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ኣብ ትንቢት ዘካርያስ ብኸመይ ከም ተገልጸ ክንርኢ ፈቲና ነርና እቲ ካብ ትንቢት ዘካርያስ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ኣተኪርና እንሪኦ التسفى التجبرو مسيح بتحتنا التجلس مدحني زتنعكة زتسألة بسلاسة برور ويدما بسلاسة قرشي التشتة جنكا حيواي قاسا كاهن نجوسن تملسو زمت مخانو إنا تمهرنا لمدما مغد سألتو ناي بولي كيدان اتا نايمتشر الشام متحف يسوس كريستوس ام متحف تنبيت ملكياس زبل كنرينا اتي بين صادق ود املاخ مصحف تنبيت ملكياس اتي ناي موداتا نبي قدمتي 400 ناي سقتا زمنن متنسا يوحنسن اتصراغ مغدي اتتصحفتيا اسرائيلاويان دحري كامركو بابيلون مملاسوم بيت مقدس وقا تهانيصا انت نبرت منفساوي زحتاله زي مقداس نمنفساون املخون زي مئزاز ناملاخن وريسوم ابز نبرت اتتصحفتيا سلز أملاخ بنبي ملكياس جيرو ناب أموننتن ناب أملاخن كملسو زنصوع مصحف أيو أبزي بقولوس إن إسرائيليان ززارب مصحف يسوس كريستوس بزتفعلالي مجدي رؤسو قاليسو كنرخبوينا أتي تنبيتاون سئلاون نتصبراق يسوس كريستوس أبزي مصحف بخمس السعبينا النقلصوم قداماي أتي مجدد تسرق ملأختنيا ملكياس معرف سلسته فقد حاجة إنه أنا لأخي الأخلخو نسو قدمي مجدك تسرقيو بو خا اتدليو قويتا نام مقدس كمتسيو اتنافقو ملأك الكيدان انه يمتسالو
ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ነቢ ሚክያስ ብዛዕባ እቲ እትደልይዎ ጎይታ ናብ መቅደስ ከኣትዩ ብምባሉ ብዛዕባ ኢየሱስ ይዛረብ ከም ዘሎ ብሩህ እዩ ነዚ ዘርተዓልና ኸኣ እቲ ኣብ ወንጌል ማርቆስ ምዕራፍ 11 ፍቅዲ 15 ተጻሒፉ ዘሎ ኢየሱስ ናብ ኢየሩሳሌም ከኣመፀ ናብ ቤት መቅደስ ኣትዩ ኸኣ ነቶም ኣብታ ቤት መቅደስ ኮይኖም ዝሸጡን ዝሻየጡን ከውጾም ጀመረ ሰደቃ ሸረፍትን መንበር ሸየጥትን ርግብን ድማ ደንከለ ኢሉ ዝገለጾ እዩ እንተኾነ ሓደ ዝተላእኸ መልእኽተኛ ቀቅድሚ ጎይታ ፀራግ መገዲ ኮይኑ ከም ዝመጽእካ ተዛሪቡሎ እዚ ኸኣ ብቐጥታ ንዮሐንስ መጥነቕ ዘመልክት እዩ ዮሐንስ ኣብዛ ምድሪ እናኣገልገለን ከሎ መን ዳኤኻ ነቶም ዝለኣኹና ምላሽ ምእንቲ ክንህቦምሲ ብዛዕባ ርእስኻ እንታይ ትብል ኢሎም መስሓተትዎ ንሱ ኸኣ ኣነስ ከምቲ ነቢ ኢሳያስ መገዲ እግዚአብሔር ኣቕንዑ ዝበሎ ኣብ በረኻ ዝእውጅ ድምፂ በሎም ብምባል ፀራግ መገዲ ምዃኑ ንርእሱ ኣፋሊጥሎ እዚ ናይ መልክያስ መገዲ ዝጸርግ መልእኽተኛ ቀቅድሚ ጎይታ ዝግለጽ ነቲ ናይ ዮሐንስ ታሪኽ ዘስምር ኮይኒና እንረኽቦ ኢየሱስ ክርስቶስ እቲ ትንቢት ብዛዕባ ዮሐንስ ምዃኑ እቲ ብዛዕባኡ እተጻሕፈ ንሱ እዩ እነሆ ኣብ ቅድሚኻ መገድኻ ዝጸርግ መልኣኸይ ቀቅድሚኻ እልእኽ ኣለኹ ኣብ ማቴዎስ 11:10 ብምባል ኣርቲዑልና ኣሎ ኣገልግሎት ዮሐንስ بمنفس إلياس كم زخون أم مكياس 4:5 إنه تعبين التفرن معلت إجزابير كي متت نبي إلياس كلكم يقولوا زجلزو تابي سياسة تبهله تنبيت أم ملكياسون التدقمة برجت بزعبا يوحنس مخانو أم ماريكوس حدا كلتن سلستن كم تي بنبي إسياس كم زي إلو التصحفة إنه ما قد خاز الرج ملأخي كأدميخا إلى خلهم أبرخاز وجدمت أواج نجاريت قويت إجزابير ترجو ما قدو أقلعوا بمبال أرتعوا أهلو ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ዮሐንስ ካብ ተዛረቦ ክትኣምንዎ እንተደልኹምሲ እቲ ክመጽእ ዘለዎ ኤልያስ ንሱ ኢሉ ናብ ዮሐንስ ዘመልከቶም ኣብ ማቴዎስ 11:14 ተጻሒፍልና ኣሎ ከምቲ ኣብ ቃሉ ተጻሒፉ ዘሎ ድሕሪ መልእኽተኛ እቲ ጎይታ ናብቲ መቅደስ ክመጽእ ዝብል እቲ ኢየሱስ ክርስቶስ ድሕሪ ዮሐንስ ተገልጸ ናብ ኢየሩሳሌም ናብታ መቅደስን ዝኣተወሉ ዝገልጽ እዩ ሚልክያስ እምበዓር ብሓንቲ እምኒ ክልተ ዕፉ ከም ዝበሃል ኣብዛ ሕጥቦ ጽሕፍቲ ብዛዕባ እቲ ናብ መቅደስ ዝኣቱ ጎይታ بزعبة أتي كأكدم يسوع زمتس سراج مجدن تنسحوا لبخم أدلوا كبحاتكم تملسوا النبلة لب هزبي نتمدحن ويتا زدالو زنبلة يوحنسون أيو التزاربه كلاي يسوع منسهن مسرين كلعن ميكياس معرف سلسته كلتن سلستن جناخين السو كم ناي كلعي حون كم ناي حتأبي سامنان أيومو نتا معلتي ممسو من يتممام نسو كجلس انكلس من يقوم نسخة نتبرر كخلعن كترين كقمت ايو ندك إلوي كتريوم كم وركن برورن كأ كخلعم ايو نساتهم من اجزابير مسواتي بصدق كسولو ايوم يسوع كريستوس كاب حاتيات زنصه زصري هيوت كم ورك زخلعيو حاتياتنان ابسانان اريحو صدق رؤسو زلبسنا ايو كمتي انه حاتيات عالم زلحق غنشل املاخ تبهللو حاتياتنا كوسد يتغلصه مرأينا يزخا حاتيات كاتحاديغولكا بمبال حاتيات كم زحدق املاخنتو امسكيرو اللوم لكع كمتي حوين ورقي زخلعو زصريو يسوع كريستوس كا بمحصاب ماي بدمو قدستن كبرتن محبر غيرو نرؤسو زقما ايو كمتي نسو كبرهان زلو ابرهان انت تملالسنا غنا لحد حدنا حبرت علونا دم يسوع كريستوس ودون كاب كل حاتياتنا ينصحنا ايو حاتياتنا انت تناززنا نحاتياتنا يقرا كبلنا كاب كل عمصاناون كنصحنا امونن صادقن ايو قدما يوحنس 1:9 إلونا لو يسوع كريستوس ندغاوي زيكونس نلبيو زنصهن زصرن كمتي نخدان بسامنا بأمو حصيبنا النصريو نحاتياتنا خا بدم يسوع كريستوس ترايو زنصه صحفنا عبراويان ام معرف 9:14 دم يسوع كريستوس بنايزل عالم منفس غيرو رؤسو بزيت يافنا املاح زقربه نسخاتكم نهياو املاح كتغلغلو كندي ازيون حلناهم كاموت غبري زينصو إلنا لو سب حاتياتنيا نيرو بنسحا نبي يسوع كريستوس مسمصه كمي زبله لوطي اب هيوتو كم زمصه باولس نسب قرنطوس اب حفلهم قليخاتكم كماتاتهم نيركم يخم جناخه بسم قويتنا يسوع كريستوس بمنفس أملاخن تحاسبكمن تقدسكمن تصديقكمن يخم إلو زازيمولنا اللوم سالساي صحاي صدقي ميكياس 4:2 ناخاتكم سمي تفرهجنا صحاي صدقي كتبرقلكم يا مدحانكا اب اخنافو ايو نسخاتكم دما كتوصن كم بتاي دنبه كتعندرون يخم ازي ابزو صحف زي صحاي صدقي زبل بقطتان بقلصن نبي يسوع كريستوس زملكتيو صحاي دمقت
እያታ ብርሃና ሙቆታ መዳርክቲ አልቦዩ እዝኻ ካብ ርእሳ እንበር ካብ ካልእ እትቕበሎ ነገር ኣይኮነን ኢየሱስ ክርስቶስ ካ ኣብ ዮሐንስ 1:12 ሽዑ ኢየሱስ ኣነ ብርሃን ዓለም እየ እቲ ዝስዕበኒ ብርሃን ህይወት ክረክብ እንበር ብጸልማት ኣይክኸይድን ኢሉ ከም በሓድሽ ተዛረቦም እዚ ብርሃን ዝኻ ንጽድቁ ንቅድስኑ ዘመልክት እዩ ኢየሱስ ክርስቶስ ቅዱስ አበር ዘይተረኽቦ ናይ ርእሱ ቅድስናን ንጽህናን ዘለዎ ነቶም ናብኡ ዝመጹ ኸ ዘንጽህ ዝቅድስ ዘጽሪ ዝኹልዕ እዩ ከምታብ ቀዳማይ ቆሮንቶስ 2:31 ንስኻትኩም ካብኡ ካብቲ ካብ አምላኽ ንጥበብን ንጽድቅን ምቅዳስን ምድሓንን ዝኾነልና ክርስቶስ ኢየሱስ ኢኹም ዝብለና ናትና እንብሎ ጽድቂ ወይ ድማ ቅድስና ይብልናን በኢየሱስ ክርስቶስ ግና ጽድቅን ቅድስናን አልቢሱና አሎ ዝተሰብረ ልቢ ዝጽግን ንነፍስና ዝድሕን ታሪኽ ተሓጠ ሰብ ዝቕይር ዘመቅር ኢየሱስ ጥራዩም እዝኻ እቲ በክርስቶስ ኢየሱስ ዝርከብ ምድሓን ሰላም ምስ አምላኽ ምሕዳስ ህይወት ምጽጋንን ዝፈረሰ ህይወቱን በክርስቶስ ኢየሱስ ከም ዝርከብ ዝነግረና እዩ እቲ ፀሓይ ጽድቂ ዝብል ንኢየሱስ ክርስቶስ ብትኽክል ዝገልጽ ኮይኑና እንረኽቦ ረብዓይ ኢየሱስ እቲ ዓቢ ንጉስ ሚክያስ ምዕራፍ 1:14 ኣነ ዓቢ ንጉስ እየ ስመይ ድማ ኣብ ኣሕዛብ እተፈርሀ እዩ ይብል እዚ ነታ ብሓድሽ ኪዳን ንጉስ ነገስታት ጎይታ ጎይቶት እተሰሜ ኢየሱስ ክርስቶስ አምላኽነቱ ዘመልክት እዩ ኣብ ዮሐንስ ምዕራፍ 19:16 ኣብ ክዳኑን ኣብ ምሕኩልቱን ድማ ንጉስ ነገስታት ጎይታ ጎይቶቱን ዝብል ጽሑፍ ስም ኣለዎ ኢሉ ገሊጹልና ኣሎ ጳውሎስ ካ ንጢሞቴዎስ ብግዚያቱ ዝግለጽ እቲ ብፁዕ በይኑ ኸ ስልጣን ዘለዎ ንጉስ ነገስታት ጎይታ ጎይቶት ኢልወሎ ቀዳማይ ጢሞቴዎስ 6:15 ንጉስ ነገስታት ማለት ኣብ ልዕ ኩሎም መንግስታት ዝገዝእ ስልጣኑን ሓይሉን ልዕሊ ኩሎም ነገስታት ግዝኣቱኻ ምድራዊ ዘይኮነስ ዘለዓለማዊ ንግስነት ዘላቶ ንጉስ ማለትና እዩ ሓምሻይ ንጹህን ሓቀኛን አምልኾ ንክርስቶስ መምላኽ እዩ ሚክያስ ምዕራፍ 1:11 ስመይ ኣብ ማእከል ኣሕዛብ ዓብዩ ስለዝኾነ ስመይ ካብ ምብራቕ ፀሓይ ክሳብ ምዕራብ ኣብ ኣሕዛብ ዓብዩ እሞ ኣብ ኩሉ ቦታ ንስመይ ዕጣን ይዓጥኑ ንጹህ መስዋዕቲ ድማ የቕርቡ ይብለና ኢየሱስ ክርስቶስ ናብዚ ምድሪ ዝመጸሉ ጎይትነቱ ኣብ ኩሎም ህዝብታትን ኣሕዛብን ካብ ጻት ናብ ጻት ክነግርን ክግለጽን እዩ ማእከል ስሕበት አምልኾና ኢየሱስ ክርስቶስ እንበር ካልኦት ክኾኑ ኣይግባእን ንፍጡር አምልኾ ኣይወሃብን እዩ እቲ ካብ ኢየሱስ ክርስቶስ ወጻኢ ዝግበር አምልኾ በትሑት ሓሳብን በምሕዳስ ስጋን ዝግበር ናይ ፍቓድ ርእስኻ አምልኾ ሕብሪ ጥበብ ዘለዎ ግናኸ ንምጽጋብ ስጋ ይምበር ንገለ እኳ ኣይጠቅምን እዩ ቆሎሴ 2:23 ግናኸ ብሓቂ እቲ ምስጢር አምልኾ ዓብዩ ንሱ እቲ ብስጋ ተገልጸ ብመንፈስ ጸደቀ ንመላእኽቲ እተረአየ ኣብ ኣሕዛብ እተሰብከ ኣብ ዓለም እተኣምነ ናብ ክብርኻ ዓረገ እተባህለሉ ቀዳማይ ጢሞቴዎስ 3:16 ኢየሱስ ወዲ አምላኽ ጥራዩ ክኸውን ዝግብኦ ማእከል ስሕበት አምልኾና እምበር ካብ መጽሓፍ ሚክያስ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ እንቐስሞም ትምህርቲ ጎይታ እቲ ናብ መቕደስ ዝኣቱ እቲ ዮሐንስ መጥምቕ ቅድሚኡ እተገልጸ መድሓኒ ዝቅድስ ዘንጽህ ብጽድቂ ዝኹልዕ ጎይታ ኣብነት ከም ፀሓይ ጽድቂ እቲ ዓብይ ንጉስ ነገስታት ጎይታ ጎይቶት ማእከል ስሕበት አምልኾና ምዃኑ እዩ ዘርኤና ንሎሚ ኣብዚ ኸኣኽለና እዩ ናይ ብሉይ ኪዳን ትምህርትና ኣብዚ ወዲእና ኣለና ኣብዚ ቅጽል እግዚአብሔር ኣብ ዝፈቐዶ ሓድሽ ኪዳን ክንጅምር ኢና ክሳብ ሽዑ ሰናይ ቅነ ልዕሊ ሓወይ ልዕሊ ሓፍተይ ልዕሊ ዓርከይ ልዕሊ ኹሉ ቅርባይኻ ልዕሊ ኣቦይ ልዕሊ ኣደይ ልዕሊ ሓወይ ልዕሊ ሓፍተይ ልዕሊ ዓርከይ ልዕሊ ኹሉ ቅርባይኻ ካብ ትንፋስ ኣፈይ ዝኽር ቅርባይኻ ወመንፈስ ቅዱስ ክነካዩ ልበይ ማሕደርካ ካብ ትንፋስ ኣፈይ ዝኽር ቅርባይኻ ወመንፈስ ቅዱስ ክነካዩ ልበይ ማሕደርካ ክቡራት ሰማዕትና አገልግሎት ድምፅ ሰላምና ኢኹም ክትከታተሉ ጸኒሕኩም ብኢንተርኔት ንእትከታተሉና ኣብ መርበብ ሓበሬታ www.salamna.org ትረኽቡና ከምኡውን ብፌስቡክን ብዩቲዩብን ኣብ ቮይስ ኦፍ ሰላምና ትረኽቡና ሕቶ ርኢቶ ወይ ከዓ ከተበርክትዎ እትደልዩ ሓበሬታ ምዝህልወኩም ቮይስ ኦፍ ሰላምና @yahoo.com ኢልኩም ስደዱልና ጽባሕ እቲ ጥዑም ዜና ዝብል ፕሮግራምና ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም ናይ ክብር ንጉስ ኮንካ ኣብ ልበይ ብሒትካ መመሊሱ ጥዕመኒ ፍቕርኻ ማዓስሞ ፍቑረይ ማዓስ ትጽገብ ኮንካ ማዓስሞ ኢየሱሰይ ማዓስ ትልመድ ኮንካ
نسي وترون ديات دليكا نسي وترون ديات تصنعكا قري كل جزي مسغا زلعلم مسغا وعلي ومسغا مسغا يسوس مسغا نسي واملا نعفيات نفر الراب عين ميات كنت بكم تنفر نسي واملا نعفيات نفر نسي تدلكالا نسي تدلكالا نسي تسمعكالا نسي تسمعكالا نسي تدلكالا نسيت تلقالا نسيت سماكالا نسيت سماكالا نسيت تلقالا يسوس نافقتيها يسوس نافقت ليلي سمعت هيها سمعت لا وشتي نافقت هيها نافقت ليلي سمعت هيها سمعت لا وشتي فتماي درغني مع سمو علاخا كم علا يعقبوي وخاست أنا لسملسو أيتمن واتعتك فالفالي ما هي وتندي واتعتك فالفالي ما هي وتندي رويتيو سقاي ما يابسي بلو درغ مدرو خوينو قدتكان تريتكان ليو ليو سقاي ما يابسي بلو درغ مدرو خوينو قدتكان تريتكان ليو ليو نسيت دلكالا نسيت دلكالا نسيت سمعكالا نسيت سمعكالا نسيت دلكالا نسيت دلكالا نسيت سمعكالا نسيت سمعكالا